هيء شاعري، ڪاڪ ڪنڌيء جا ڪنول ڪوماڻا توکان پو، وسري ويا سڀ ماڻا راڻا توکان پو، ڪجهه نه وڻي ٿو آهه جواني بار بڻي، ساهه کڄن ٿا ساڻا ساڻا توکان پو، مرڪن جا ويا پوپٽ اڏري چپن تان، نيڻ رهن ٿا لڙڪن هاڻا توکان پو، من کي ويون وڪوڙي ويرانيون، چانڊوڪيون ۽ چيٽ رساڻا توکان پو، او بيدردي منوا، او بيدردي منوا من جي ڪينجهر مان، خوشين جا سڀ هنج اڏاڻا توکان پو، مومل جو تون ساهه هئين بي ساهه هئين، ڀينگ ٿيا آهن دل جا ڀاڻا توکان پو. کوسڪي کان تنها صورت ٺڪر جي چونڊ آهي، ڊاڪٽر محمود مغل جو هي خوبصورت نثر سال 2018 جي پڄاڻي ٿي. 31 ڊسمبر جو سج لهڻ کان پوء سال 2018 جي آخري ڏينهن اسان کي الوداع چيو. انهي سوچ ۾ ڪجهه به نئون نه آهي، ڪا به ڏکي ٻولي نه آهي، جا سمجهڻي پوي. جي آهي ته حياتي جو ڪار وهنوار سمجهڻو هوندو آهي. وقت جون بريڪون ڄائي ڄم کان خراب آهن يا ائين ئي کڻي چئجي ته هن سواري ۾ بريڪون ته آهن ئي ڪونه. هڪ ئي رفتار سان هلندي هو سالن کي ڪئلينڊر تي بدلائيندو رهي ٿو. کن پل ۾ سڀ ڪجهه مٽجي ٿو وڃي. هلندڙ گهڙي ماضي ۾ ڪنهن وقت به بدلجي ٿي. ڪا خبر ئي نٿي پوي. بس حال ماضي بڻجي ٿو. بلڪل ائين ئي جيئن 2018 ماضي بڻجي ويو. وقت جي ان ڊوڙ اسان کي ٻيو ڪجهه به نه سيکاريو پر هڪ ڳالهه ضرور سيکاري ٿي ته ڪو به قائم ناهي سواء الله تعاليٰ جي ذات کان. باقي سڀ ڪجهه بدلجندڙ آهي. وار ڪارن مان اڇن ۾، سخت چمڙي گهنجن ۾، تيز نظر جهيڻائي ۾ بس مٽجندا رهن ٿا. ننڍپڻ جواني ۽ جواني پيريء کي ڀاڪرن ۾ ڀرين ٿيون. بشرطيڪ زندگي عنايت ٿئي ۽ هاڻي ان وهندڙ نار جي لوٽن ۾ ڪارڪردگي جو پاڻي ڪيترو ڀرجي ڇلڪي ٿو، حياتي جو اهو نار ڪيئن وهي ٿو، اهو ئي اصل قصو آهي ۽ اها ئي بنيادي ڪهاڻي آهي. هر نئون ايندڙ سال پراڻيون تاريخون نئين سال جي انگ واري لفافي ۾ وجهي کڻي ايندو آهي. پهرين جنوري سدائين پهرين هوندي آهي، اها ٻي نٿي ٿئي. ها اهو ضرور آهي ته هاڻي جيڪا پهرين جنوري آئي آهي اها سال 2019 جي آهي. پروگرام رات رهاڻ ۽ هڪ دفعو ٻيهر آواز ان سفر ۾ اوهان کي کلي کيڪاريون ٿا. ۽ هاڻي انهن خطن کي شامل ڪنداسين جن ساٿين اسان کي راء ڏياري موڪلي هئي. اسان سڀني ساٿين کان راء گهري سين. ڪجهه خط مون تائين پهتا آهن. دوست ڪهڙي راء ڏين ٿا پڙهي ٿا وٺون. ساڪري کان دلبر سومري مزاحيه راء جي حوالي سان لکيو آهي ته هيء مزاحيه راء دل ۾ نه ڪجان. هاڻي پروگرام ڪرڻ ڇڏي ڏيو، ريڊيو تي ڊيوٽي نه ڪيو ۽ فون استعمال نه ڪيو. دلبر سومرا منهنجي خيال ۾ ڊاڪٽر ٿيان ته ڏاڍو ڀلو ٿئي ها. ڇو ته رڳو ڪريون ٻڌائي آهن ماڻهن کي. وڏي مهرباني اوهان جي اوهان مزاحيه راء ڏني اسان کي. ۽ ڳوٺ علي محمد شوري کان وقار احمد ۽ نظير احمد شوري لکيو آهي ته پروگرام موجون مهراڻ جون زبردست رهيو پر بند ڪري توهان شايد غلطي ڪئي آهي نئون پروگرام اهڙو ڪون ٿيندو. سجاول کان ڀيڻ سيما غزل لکيو آهي ته پروگرام موجون مهراڻ جون پنهنجو پنڌ پورو ڪري يادگار بنجي ويو پر ادا بشير توهان جيڪو به ادبي پروگرام ڪندا آهيو سچ پچ ته پنهنجو مٽ پاڻ هوندو آهي منهنجي راء آهي ته پروگرام آئينا ۽ عڪس هلايو وڃي. ٽنڊي الايار کان دريا خان ۽ موسيٰ خان جروار خط لکيو آهي ته چاچا بشير سڀ پروگرام سهڻا هئا پر پروگرام آئينا ۽ عڪس جهڙو ٻيو پروگرام ڪونه ٿيو اهو ئي پروگرام هلايو وڃي ته بهتر آهي. بلڙي شاهه ڪريم کان منهنجي شاگرد ۽ شاعر بابل پوڙهي رند لکيو آهي استاد بشير توهان جي پروگرامن مان گهڻو ڪجهه حاصل ڪيو اٿئون جيڪو توهان جي دل کي وڻي اهو پروگرام هلايو اسان کي توهان جي هر سٽا وڻندي آهي. پروگرام موجون مهراڻ جون ۾ مصروفيتن ڪري لکڻ گهٽ رهيو پر ٻڌڻ ڪون وساريوسين هاڻ جيڪو پروگرام رکو ان ۾ ڪو ڪڻو ضرور ڪڍندا ڪيو هر 15 روزا ڇو ته دوستن جو تعارف شامل ٿيندو ته وڌيڪ مزو مچي ويندو. شال سلامت هجو. ٽنڊي مستيء کان ادي نورين لکي ٿي ته ادا بشير توهان جي آواز ۽ انداز ۾ الله اها ماکي رکي آهي جي روح کي مٺاس موهي ڇڏي ٿي. شال سدائين رب جي امان ۾ هجين. پروگرام ۾ ادي سيما غزل، ادا راجا پالاري، ڀاء غلام محمد ٿيٻي، ادا شفيق جان ٿيٻي، ڀاء مجازي جروار، ڀاء بابل رند، ادا الله جڙي ڪلهوڙي، باغي بلاول ملاح سميت سڀئي سٺو پيا لکن، راء اها آهي ته پروگرام آئينا ۽ عڪس هلايو وڃي. ۽ باقي دوستن کي اها ئي گذارش ته اوهين پنهنجي راء اسان کي ضرور ڏياري موڪلجو. ياد ڪيو اسان کي گولاڙچي کان ادا سليم چانڊيو انتهائي ڀلو شاعر آهي اسان جو وڏي مهرباني ڀاء ۽ ڀاء نذير چانڊيو ۽ ڳوٺ سڄڻ اڍيجي کان محمد حنيف اڍيجو، مستو اڍيجو، مست، بابر اڍيجو ۽ ڀٽو اڍيجو. شھنشاھ سخي ڏاتار جي پٽن تان محمد اسلم جان نوحاڻي، تنھا محبوب جان نوحاڻي چونڊ ڪيو آ الائي ته ڪنھن جو ھي نثر. منھنجا ڪن ڪوڙ ٻڌي ٻڌي اپاھج ٿي ويا آھن. منھنجون اکيون اوندهه ۾ ٿاٻڙڻ جي ٿاٻڙجي اڌ چريون ٿي چڪيون آھن. منھنجي زبان چوري ٿيڻ کان پوء اڃا واپسي ناھي ملي سگھي. جڙتو تاريخ جو پيارل زهر الٽي ڪري ٻاهر ڪڍي ڇڏيو اٿم. آئون هاڻ ان زبان سان ڳالهائڻ چاهيان ٿو، جيڪا مون کي انسانيت ۽ ڌرتيء جي عشق تحفي ۾ ڏني آهي. مون کي سوريء تي چڙهڻ منظور آهي، پر عشق جي بيحرمتي منظور ناهي. نوحاڻي گروپ پير پٺي جي پٽن تان اداس محبوب نوحاڻي ۽ شهباز جان نوحاڻي جي چونڊ آهي الائي ته ڪنهن جي شاعري. نيڻ منهنجا رنا ته ڇا ٿي پيو، ڳل منهنجا ڀنا ته ڇا ٿي پيو. منهنجون دانهون رڙيون دلبر ٻڌي، ٽهڪ تو جي ڏنا ته ڇا ٿي پيو. مان مري جي وڃان، پوء منهنجا پرين. تو واعدا پنا ته ڇا ٿي پيو. تنهنجا ٿي نه سگهياسين. ڀاڳن جي ڳالهه آهي، تنهنجا نه ٿي سگهياسين. تنهنجي در تان يار خالي، تنهنجي در تان يار خالي، واپس وري وياسين. ڀاڳن جي ڳالهه آهي. هو تنهنجا نه ٿي سگهياسين، تنهنجي در تان يار خالي، تنهنجي در تان يار خالي، واپس وري وياسين، ڀاڳن جي ڳالهه آهي. هو تنهنجي شهر وارا ماڻهو هو ويري ٿيا ته ڇا ٿيو تنهنجي شهر وارا مولا تنهنجي شهر وارا مان ويري ٿيا ته ڇا ٿيو تن کي به تنهنجي خاطر تن کي به تنهنجي خاطر دعائون پيا ڪنداسين ڀاڳن جي.